الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. باش نشوف إن شاء الله dans cette vidéo un tutoriel de création d'un projet Java EE de type Word. Plus précisément une application web dynamique avec une base de données de type MySQL. الناس الكل تعرف اللي l'architecture J2E parmi les architectures اللي موجودين وفيها plusieurs technologies تستخدم plusieurs approches et technologies. Bien sûr ce tutoriel ما هوش de la magie ما نجموش نفسروا فيه toutes les technologies باش نختاروا quelques-unes وبيان بشوي نبدو نقدموا ان شاء الله في كل فيديو ولا في كل توتوريال نشوفوا حاجه جديده. سورتو بالنسبه للديبيوتون ما يلزمكمش تبدوا بقوه خاطر كما قلت لكم الاركيتكتور جي 2 صحيح اللي هي parmi the best of the best اما طلب شوي وسع بال وبرشا خدمه. دونك نبدو ان شاء الله على بركه الله. l'objectif نتاعنا باش يكون comme suit. أول حاجة on doit comprendre et avoir les bases nécessaires pour utiliser la technologie Java EE. Comprendre les livraisons de Java EE. Coder et configurer des servlets HTTP, donc je ne sais pas les servlets, les pages JSP et Z. Comprendre les redirections web en utilisant l'interface Request Dispatch. Mettre en œuvre l'API JDBC. Et enfin créer notre projet web dynamique J2E permettant de manipuler une base de données MySQL. كيف العادة التوتوريال باش يكون مقسم على deux parties en général على deux vidéos زاده. البارتي الاولى الكل باش تكون explication les notions théoriques اللي باش نستخدموهم ان شاء الله. والدوزيام فيديو باش تكون مركزة على l'application في حد ذاتها باش نختاروا exemple simple نخدموا به une application web dynamique J2E. باش نبدو بالبارتي الاولى les notions théoriques. Alors la plateforme Java تعرفوا اللي la plateforme Java فيها plusieurs éditions اما Java Card, Java FX, J2ME, J2SE و J2E. Donc Java Card مسؤولة ولا تخص les systèmes d'exploitation destinés pour les cartes à puce. Java FX sont des applications web orientées l'ARIA اللي هما Rich Internet Application. J2ME خاصة أكثر شيء بلي applications embarquées. J2SE خاصة بلي développement des applications pour les ordinateurs personnels, les applications العاديين. و J2E هما les applications d'entreprise pour des usages professionnels ويطلبوا بالعادة les serveurs. كل distribution من هذوما عندها environnement كامل خاص بها environnement de développement et d'exécution و elle s'appuie généralement sur le langage de programmation Java. Bien sûr, elle se bénéficie de ses avantages. احنا ان شاء الله باش نركزوا اكثر شيء على J2E. Alors l'édition J2E اسمها توا ولا جاكرتا EE. Elle désigne un ensemble des services et un environnement d'exécution. بالنسبة les services هما l'ensemble des API تنشوفوهم bientôt qui sont indépendants. Alors que l'environnement d'exécution نقصدو به les serveurs d'application J2E. تعرفوا les serveurs هو environnement d'exécution des applications côté serveur qui prend en charge l'ensemble des fonctionnalités permettant à plusieurs clients d'utiliser une même application. Les API des J2E باش نركزوا أكثر شيء على les API les services offerts par J2E sont de deux types voilà deux catégories. Les composants ou les services. بالنسبة les composants, on a deux grandes familles, les composants web et les composants métiers. بالنسبة les composants web, موجودين في conteneur web نسموه إلا conteneur servlet. Il se comporte des servlets et des pages JSP et il est chargé principalement de l'interface de communication avec l'utilisateur final. Généralement, les composants web présentent logique de présentation, alors que le composant métier
متكون أكثر شيء ولا نجمو نلقوا فيه أكثر شيء les EGB اللي هما l'Enterprise Java Bean. Les composants هذوما spécifiques sont chargés de traitement des données ou de l'interfaçage avec les bases des données. وهنايا نحكوا على اللوجيك ابليكاتيف والا اللوجيك ميتي. دونك الفيغور هذه باش توضح لنا اكثر اللي كنا نحكوا فيه. دونك عندي لي كليون اللي هو بالعاده يكون كليون ويب ولا نافيغاتور ويب qui va communiquer avec le conteneur web اللي متكون من les JSP تنجم تكون زاده دي باج HTML et les servlets. والبارتي conteneur web peut communiquer avec le conteneur EGB اللي هو باش يكون مسؤول على التريتمون ومسؤول على البارتي لوجيك ميتي باش يكومونيك مع الباز دوني ويخدم الخدمه على الباز دوني. البارتي كونتونور ويب والكونتونور او جي بي زوج يتسموا ابليكاسيون جي 2 او. دونك بور ريزومي لي ابليكاسيون جي 2 او يلزم تكون فيهم دو كونتونور، واحدة خاصة بالويب اللي هي جي اس بي والسيرفليت وواحدة خاصة بالو جي بي. مي با فورسيمون لي دو. تنجم لابليكاسيون تكون فيها كان كونتونور ويب. احنا ديجا باش نخدمو لابليكاسيون افيك كونتونور ويب بور لو مومون ومن بعد نشوفو الكونتونور او جي بي كيفاش. دونك قلنا هذايا بارتي الاولى اللي هما لي كومبوزون. توا باش نشوفو لي سيرفيس. لي سيرفيس فما دو كاتيجوري، فما لي سيرفيس دانفراستركتور وفما لي سيرفيس دو كومونيكاسيون. التابلو هذايا يسمح لنا دو ريزومي لي برينسيبال سيرفيس اللي نستخدمو فيهم. بالنسبه لي سيرفيس دانفراستركتور نلقوا جي دي بي سي، نتصور راكم تتفكروا شويه، اللي هو جافا داتابيز كونكتيفيتي مسؤول على الكومونيكاسيون افيك لا باز دوني. جي ان دي اي جافا نيمينغ اند دايركتوري انترفيس اللي هو مسؤول على لاكسي للسيرفيس دو نوماج كيما الدي ان اس ولي زانيوير. جي تي ا والجي تي اس مسؤول اكثر شيء على الترانزاكسيون. جي سي اللي هو الكونكتور اركيتكتور مسؤول على الكومونيكاسيون على الكونيكسيون افيك دي سيستيم دانفورماسيون دونتربرايز اللي ماجوريتي لي زو ار بي. جي ام اكس اللي هما جافا مانجمنت اكستنشن اللي permet de développer des applications web de supervision. Concernant les services de communication, on trouve le Java Authentication and Authorization Service حسب الاسم نتاعو اللي هو l'authentification et les droits d'accès. Java Mail كيف الاسم نتاعو l'envoi des courriers électroniques. GMS اللي مسؤول على المسج سيرفيس اللي هو middleware object message par exemple. ou la REMI communication synchrone avec des objets entre les objets. L'architecture de l'application J2E se découpe idéalement en trois parties au minimum. Il y a les couches de présentation, couche métier ou la couche des données. Alors, بالنسبة للكوش présentation هي مسؤولة على l'interface en machine. الكوش métier باش يكون فيها traitement des données en utilisant les services. Ou le couche des données correspond au stockage de données, que ce soit dans des fichiers, des annuaires ou à la base de données. هذا الشيما يفسرنا أكثر. Donc عندي le client et architecture normalement 3 tiers. عندي client, عندي l'application J2E اللي فيها conteneur web ou le conteneur EGB. partie conteneur web فيها البارتي تمثلنا البارتي présentation نلقوا فيها les JSP ou les servlets. البارتي ميتي نجمو نلقوا فيها الكونتونور او جي بي اللي يتعامل مع لي زابي اللي هما لي سيرفيس دو كومونيكاسيون سيرفيس d'infrastructure pour communiquer avec des données de type annuaire, ERP, base de données ou rien. En plus, le modèle qui s'applique idéalement à l'architecture J2E هو le modèle MVC. Donc, أول حاجة باش نفسروا شو معناها موديل MVC. Donc, ce modèle se découpe l'application en 3 couches distinctes. اللي هما couche modèle se charge de stocker les traitements et de traitements effectués sur les données. Le couche vue اللي هو qui se charge des interfaces en machine. مسؤول أكثر شيء على الميزان فورم وعلى الافيشاج واللي باش يكون مسؤول عليه الجي اس بي.
les pages JSP, la couche de contrôle liée se charge du contrôle des actions des utilisateurs ou les données. Elle intercepte les requêtes باش تجيها من les clients وتعمل le traitement nécessaire اللي حاجتها بيه وبعد باش تبعث le résultat final les clients. Autrement dit, elle se charge d'aiguiller la requête issue du client vers le traitement et les vues correspondants. الكوش هذه باش تكون مسؤولة عنها السيرفلات. دونك تبقى لنا الكوش موديل باش تكون مسؤولة عنها لي زوبجي جافا او جي في. بالنسبة للابليكاسيون اللي باش نخدموها كيف ما قلت لكم ان شاء الله باش تكون فيها لي جي اس بي والسيرفلات تقريبا باش تكون فيها الكوش فيو والكوش دو كنترول اكثر شيء. Donc, هذا الموديل qui peut être présenté MVC هكا. donc عندي client envoyer requête HTTP الكنترولور باش يعرف شنو هو التريتمون اللي باش تصير que ce soit على الباز دوني دونك باش يعمل demande للموديل والا باش يعمل affichage ولا باش يبعث حاجه للبريزونطاسيون qui sera ensuite affichée à l'utilisateur final. باهي توا حسب ما حكينا قلنا اللي لابليكاسيون جي 2 باش تكون متكونه من الكونتينر ويب اللي هو باش يكون فيه جي اس بي والسيرفلات وتكون متكونه زاده من الكونتينر او جي بي اللي باش يكون فيه بارتي او جي بي. لي بروجي جي 2 باش تخرج في الاخر بروجي كامل باش نجم يكون ليكستنسيون تاعه دو تيب بوين EAR اللي هو يسمى Enterprise Archive وإلا de point WAR وإلا point jar وإلا point rar. Concernant le point EAR هما يخصوا les applications complexes qui englobent toutes les autres archives. بالعادة l'EAR يقصد بهم Enterprise Archive يخصوا les applications اللي باش تلقى فيهم tous les composants يعني باش نلقاو فيهم الكونتينر ويب والكونتينر او جي بي. alors que partie .war اللي هي ويب ابليكيشن ارشيف باش نلقاو فيها جوست لو كونتينر ويب بارتي ويب. بالنسبه للبوان جار باش نلقاو فيه لي كونتينر او جي بي وزادا نجم نلقاو فيه دي ارشيف كليون des parties des applications clients اللي هو زاد نسموه Java Archive. Concernant le point rar, ce sont les ressources archives نجم نلقوا فيهم livraison nécessaire pour permettre aux applications J2E de communiquer avec les systèmes ونلقوا فيهم les objets classes ولا les classes Java d'intégration. Donc الشيما هذايا ينجم يفسر لنا اكثر. دونك عندي لي موديول ويب نلقاو بوين وار الموديول او جي بي ولا الموديول كليون نلقاو فيهم بوين جار ولا كيف والموديول دانتيغراسيون باش نلقى فيه بوين رار. اذا كان عندي ابليكاسيون فيها تو لي كومبوزون سورتو الموديول ويب والموديول او جي بي باش نلقى في الاخر بوين او ار. Heureusement, les applications ou les modules sont indépendants, sont séparés. تنجم تخدم application totalement juste web هكا معناتها تخرج الويب هكا. إذا كان باش تخدم application .EAR application كاملة باش تكون فيها plusieurs projets ولا plusieurs mini projets. طبعا باش نبدو في البارتي ديتايي اللي هما باش نبدو في الأول بلي سيرفلات. ألوغ اش معناها سيرفلات؟ وعلاش نستخدموا في لي سيرفلات؟ دونك في ابليكاسيون جافا اس او عاديه نورمالمون باش نخدموا افيك الميثود برينسيبال مين باش نلانسي الابليكاسيون تاعي يلزم الخدمه الكل تكون موجوده في الميثود برينسيبال اللي اسمها مين. باش نعيط ولا باش نستخدم ولا باش نلانسي الابليكاسيون تاعي دو تيب جافا او لو بوين داكسي ولا لو بوين دونتري لابليكاسيون ويب ديناميك نتاعي هما لي سيرفلات. يعني مش ميثود واحده مي تنجم تكون ديفيرون سيرفلات حسب لابيل ولا حسب الروكيت اللي باش تبعث. الوغ السيرفلات هي كلاس جافا دو تيب ولا دو باكيج جافاكس سيرفلت. pour cette partie احنا باش نستحقوا لل HTTP سيرفلت على خاطر باش نستخدم البروتوكول HTTP بما انه باش نصنعوا ابليكاسيون ويب. لو سيرفر
باش نفهموا quelle est la différence entre serveur web et serveur d'application. بالنسبة للrequêtes HTTP qui sont arrivées du client vers le serveur, ce dernier peut être le serveur interne ينجم يكون كما قلنا serveur web ولا serveur d'application. الفرق ما بيناتهم هو أن le serveur web permet de fournir un environnement pour exécuter les applications web اللي يستخدموا le protocole HTTP وما يفهم كان ولا ما يسمع كان les requêtes de type HTTP. والport général نتاعو هو ال 80. Par contre, le serveur d'application peut contenir serveur web. Donc, ما انه ينجم يكون serveur d'application ينجم نحطوا فيه serveur web وبالعاده فاستا serveur web. Donc يخدم نفس الخدمه نتاع serveur web اللي هي يحضر لنا environnement d'exécution d'application web وزيد فوقها ينجم يفهم les applications d'entreprise. Il peut effectuer toutes les opérations du serveur web ou معها des autres opérations supplémentaires. Lorsque le serveur reçoit la requête, il la transmet au conteneur de servlet اللي هو نسموه زاد كما قلنا conteneur web. أول ما توصله الريكيت يبعثها للكونتونور ويب. وقت اللي يبعثها للكونتونور ويب الكونتونور باش يحضر لنا دو زوبجي، واحدة تكون دو تيب HTTP servlet request وواحدة باش تكون دو تيب HTTP servlet response. من الاسم نتاعهم الأولى باش تكون فيها الريكيت والثانية باش تكون فيها الريبونس. الكونتونور ويب باش يعرف انا السيرفلات اللي حاجته بها ويبعث لها الدو زوبجي هذوما يقول لها اوكي هذه الريكيت اللي وصلتك واعطيني الريزلتا في البارتي ريسبونس. Autrement dit, عندي le client qui va envoyer une requête de type HTTP au serveur كما قلنا serveur d'application اللي فيه partie serveur web لا serveur HTTP. السيرفر باش يبعث الريكيت نتاعنا للكونتونور ويب. Ce conteneur va préparer deux objets de type HTTP servlet request و HTTP servlet response ويبعثها للسيرفلات المعنية بالأمر. Alors, les classes HTTP servlet implémentent au moins une des méthodes Java d'où بعدها تنشوف شنو نحطو qui permet de traiter les requêtes HTTP. Donc, les requêtes HTTP نعرف اللي هما نجم يكونوا de plusieurs types ولا موجودين plusieurs méthodes كيما الجيت والبوست والهيد. دونك السيرفلات باش تحضر لنا دي ميثود جافا دو تيب دو جيت للميثود جيت نتاع ال HTTP ولا دو بوست للميثود بوست نتاع ال HTTP etc. لي ميثود دو جيت دو بوست ودو هيد باش نلقوا فيهم لي زوبجي ريكويست و ريسبونس. هذه جوست بيتي رابيل للميثود HTTP اللي هما كما قلنا الجيت والبوست والهيد. بالنسبة للجيت c'est une méthode qui permet de récupérer des ressources web à partir d'une URL. البوست تخدم خدمة الجيت أما زايد عليه إنها تنجم تبعث حتى دي فيشي وتكون normalement plus sécurisée. والهيد هي بريسك كيما الجيت sauf que ما فماش ريبونس من السيرفر والا الريبونس فيه كان لي زونتيت. السيكل دو في دون سيرفليت باش نفهموا اكثر البرانسيب نتاعنا. قلنا لو كليون envoie des requêtes au serveur grâce aux méthodes HTTP باش يبعث جيت بوست ولا هيد. دونك لي requêtes باش توصل للسيرفر نتاعنا. السيرفر باش يحضرهم للكونتونور ويب. الكونتونور ويب باش يحضر لنا دو زوبجي HTTP servlet request و HTTP servlet response ويبعث الكوبل للسيرفلات اللي باش تخدم الخدمه. كيفاش باش تخدم الخدمه؟ اول ما ينادولها السيرفلات اول حاجه باش تصير لها شارجمون باش تصير منها كرياسيون دون انستانس. انا قلنا اللي هي كلاس جافا دونك اكيد فيها تصنع منها دي انستانس وباش تستخدم الميثود d'initialisation اللي هي لا ميثود init. il suffit ça يتلانست السيرفلات تصير السيرفيس يخدم الخدمه نتاعنا. لهنايا لا ميثود سيرفيس مش بالضروره تكون اسمها سيرفيس، نجم نستخدم ميثود دو جيت دو بوست ولا دو هيد والا دو بريفيرونس نستخدم ميثود سيرفيس ونعمل لها لابيل في لي زوتر ميثود نتاعنا. اذا كان كملنا الخدمه كومبليتمون نجم نسكر سايل السيرفلات افيك لا ميثود destroy.
Les trois premières étapes اللي هما chargement du servlet, la création de l'instance ou l'initialisation de la servlet يصيروا مرة واحدة في الcycle de vie. وبعد une fois اللي هي صارت لها initialisation تنجم نعمل نفس الانستانس نستخدمها plusieurs fois. جوست هنا باش تصير modification في البارتي نتاع السيرفيس. إذا كان الكونتونور ويب تسكر وإلا صارت رافريشيسمون ولا عاودنا حلينا ريستارت للسيرفر دونك أكيد باش نعيطوا للميثود تستراي تسكر السيرفلات كومبليتمون. الفيجور هذه تفسرنا أكثر. دونك عندي كليون كي فا انفويي اون روكيت. أول إيتاب تصير هي الشارجمون اي انستانسياسيون دو لا كلاس اللي هي دو لا كلاس سيرفلات HTTP سيرفلت باش نستخدم الميثود init pour l'initialisation. بعديك elle va faire l'appel au service. السيرفيس هذا باش يبقى يخدم اون بوكل لين تكمل الخدمه الكل ونسكروا الكونتونور باغ اكزومبل والا باش نعمل ديستركسيون تاع السيرفيس دونك نعيطوا لا الميثود destroy et voilà servlet ça y est سكرت. La configuration et la mise en place. Pour faire comprendre à notre application que notre servlet existe, on doit l'associer à une URL. Ainsi, lorsque le client saisir l'URL, la requête HTTP sera automatiquement aiguillée vers le bon servlet. ما قلنا اللي البوان دونتري نتاعنا مش بالضروره يكون سيرفلات معينه نجم يكون ديفيرون. كيف ما نجم نختار واحده برك على حسب شنو احنا حاجتنا بالضبط. الكونفيغوراسيون دو سيرفلات ياسر مهمه على خاطر منها هي تنجم الابليكاسيون ويب تعرف كال سيرفلات باش تستخدم وقت اللي تعيط لها الركات المعينه. دونك الكونفيغوراسيون تصير افيك لون دي ميثود يا اما في الفيشي web.xml والا en utilisant les annotations. بالنسبه للفيشي web.xml هو يعتبر الكور نتاع الابليكاسيون ويب ديناميك على خاطر باش نلقوا فيه الديكلاراسيون الكونفيغوراسيون تاع توت لي سيرفلات وموجود بالعاده تحت سلاش ويب تيري انف دو لابليكاسيون. ديما نلقوا فيه الباليز ويب اب في اوله والفيرميتور في الاخره وفاست البارتي هذه نجموا نلقوا دي سو باليز اللي هما بالنسبه لينا مهمين سيرفلت وسيرفلت مابينغ. فاست لي دو باليز هذوما باش نجموا نحطوا لي باليز servlet name, servlet class, URL pattern. Donc, بالنسبة للservlet name permet d'identifier le nom de la servlet, يعطي اسم للservlet. Servlet class, je dois spécifier لهنايا le chemin de la classe Java اللي احنا عملناها attribué au servlet. l'URL pattern, بالنسبة l'URL pattern نسموه زادا modèle. Il sert à déclarer le mappage à traiter les requêtes issues à partir d'un seul ou d'un groupe des URL relatifs. وديما نلقوه يبدا بالسيني سلاش. دونك شنو هو بالضبط اليورال باترن؟ الصحيح اللي انا عندي اسم للكلاس ولا عندي اسم للسيرفلات نتاعي كلاس السيرفلات نتاعي مي مش بالضروره يكون عندها نفس اليورال. اليورال هو الشما اللي باش ننادو بيه. دونك هذا اكزامبل يفسر لكم اكثر الحكايه. عندي سيبوزون الفيشي هذايا اللي هو باش يكون web.xml عندي الويب اب والفيرميتور نتاعها فاستها عندي لي دو سوباليز سيرفلت وسيرفلت مابينغ يلزم يكون الاوردر نتاعهم كيف ما هكا ما يلزمنيش نبدل الاوردر. دونك في السيرفلت لازم نعمل الاسم نتاع السيرفلت على الاكزامبل هنايا قلنا اللي اسمها تيست سيرفلت وفي السيرفلت كلاس حطينا الكلاس جافا اتريبيي ا سيت سيرفلت. بون لهنايا عملنا نفس الاسم قلت لها راهي الكلاس اسمها تيست سيرفلت وراهي موجوده في باكيج اسمه org.j2formation.test. بالنسبه للسيرفلت مابينغ جو دوا سبيسيفي لو نون دو سيرفلت باش يعرف اللي هي هذه مربوطه بهذه واليو ار ال باترن قلت لها راهو سلاش فيرست سيرفلت. كان تلاحظوا لهنايا اليو ار ال باترن ديفيرون دو نون دو سيرفلت اي ديفيرون دو نون دو كلاس. كيف نحب انا ننادي للابليكاسيون تاعي ونحب نستخدم السيرفلات هذه اللي هي تيست سيرفلت الشوما باش يكون بالطريقه هذه. سيبوزون اللي انا نخدم على اللوكال هوست دونك باش نعمل http:// السيرفر نتاعي باني نخدم على اللوكال هوست سلاش اسم البروجي
ensuite باش نحط l'URL pattern اللي هو /first_servlet. دونك باش نحط /first_servlet. كان تلاحظوا هنا ما حطيتش الاسم نتاع الكلاس، ما حطيتش الاسم نتاع السيرفلات، حطيت l'URL pattern نتاعها اللي هو الشومان دابيل نتاعها. مي par bonne pratique ولا نسموه حنايا البست براكتس نتاعنا، يلزم الاسم نتاع الكلاس هو يكون نفسه الاسم نتاع l'URL pattern، والاسم نتاع النون دو بريفيرونس يكون نفسه اسم السيرفلات. فما دي زوتر باليز موجودين كيما الديسكريبشن init paramètres etc. مي باش نتعدوا للبارتي déclaration ولا configuration avec les annotations. C'est quoi les annotations? Les annotations de Java permettent de standardiser et d'ajouter des métadonnées à un code bien spécifique. Ils sont désignés par un nom précédé par le caractère arrobas. Ces métadonnées sont associées aux entités de Java, comme les classes, les interfaces, les méthodes, les attributs, les paramètres, etc. حتى l'annotation في حد ذاتها نجم نعملها annotation. Les métadonnées des annotations seront stockées dans des fichiers classes lors de la compilation et après la consultation, la machine virtuelle نتاع Java elle va déterminer شنو تعمل بالضبط. لهنايا les métadonnées ولا les annotations اعتبروهم كأنكم باش تبلغوا الماشين فيرتويال انتم شنو قاعدين تعملوا بالضبط. مثلا كي نجي نعمل الكلاس نقول لها راهي هذه هي الكلاس كذا كذا راهي تعمل كذا كذا اكسترا، كانها باش نسهل الخدمه للكونفيغوراسيون تاع l'application Java كامل. Même il est possible de déclarer des nouvelles entités par l'annotation. بالنسبه لينا les annotations لهنايا باش تسهل لنا الخدمه نتاع الكونفيغوراسيون باش تخلينا نستغنوا على الفيشي web.xml. كيفاش باش تصير الحكايه؟ كان تتفكروا ليكزامبل اللي خدمناه قلنا اللي باش لازم نعمل ديكلاراسيون تاع الاسم نتاع الكلاس، الاسم نتاع السيرفلات والاسم نتاع الكلاس، وبعديك نعاود نستخدم الاسم نتاع السيرفلات وبعديك نعمل URL pattern نتاعها. لي ليني هذوما الكل نجم نعوضهم تقريبا بدي ليني سامبل. اهم حاجه فيها هي لانوتاسيون باش نحط لاروباس لهنا باش نقول لها راهي سيرفلات ويب، دونك باش نعمل ويب سيرفلت انتر بارونتيز الاسم نتاعها راهو تيست سيرفلت، اليورال باترن نتاعها راهو /فيرست سيرفلت. بما اني الكود هذايا باش نحطه فست الفيشي اللي فيه لي كلاس، دونك سي با نيسيسير دو ديكلاري ني لو باكيج ني الاسم نتاع الكلاس. جوست عندي باكيج اكزامبل هنايا الكود باكيج حطيت org.j2e formation.test الليني نتاع لانوتاسيون وبعد قلت لها راهي الكلاس تيست سيرفلت. دونك لهنا عملت ديكلاراسيون تاع الاسم نتاع السيرفلات، الاسم نتاع الكلاس، اليورال باترن نتاعنا، وحطينا زاد الباكيج نتاعنا. دونك كان تلاحظوا اللي لانوتاسيون سامبليفيت ياسر الخدمه نتاع الكونفيغوراسيون. لا ميزون سيرفيس توا باش نفهموا ولا باش نعملوا كيما الريزومي اللي كنا نحكوا فيه الكل. دونك il est nécessaire اول حاجه دو ريديماري للسيرفور وين ما تصير كونفيغوراسيون جديده. دونك في الاول بالكل سيبوزون اللي حنايا باش نعملوا ريديماراج ولا ديماراج نتاع السيرفور نتاعنا. لو سيرفور باش توصله ريكيت HTTP باش يحضر لنا دو اوبجي دو تيب HTTP servlet request و HTTP servlet response باش يبعثهم للسيرفلات. كيفاش باش يعرف السيرفلات؟ باش يمشي يفتش في الفيشي web.xml. il suffit يطلع السيرفلات باش يبعث لها ريكويست وريسبونس وباش تبقى تخدم في الخدمه نتاعها افيك لي كوبل هذوكم الزوج. il suffit كملت الخدمه دونك باش تصير الفيرميتور نتاع السيرفلات نتاعنا. كيف ما قلنا زاده اللي السيرفلات الانستانسياسيون تاعها ولا بيل نتاعها يصير اون سول فوا وباش تبقى ديما تخدم en boucle avec la méthode service والا avec les méthodes do get do post ولا do hit. Les servlets permettent aussi de récupérer des données en paramètres, les traiter et l'envoyer en réponse adaptée au client. باش نعمل redirection vers l'utilisateur نستخدم
الميثود send redirect. مي الميثود هذه ما نجمش نحط فيها مساج ولا نحط فيها دي دوني. دونك السوليسيون هو اني نستخدم لا ميثود get request dispatcher de l'interface request dispatcher. L'objet هذايا est fourni par le conteneur web ou permet à chaque application d'inclure ou de transférer des traitements lors de la prise en charge d'une requête HTTP. Entre parenthèses de la méthode getRequestDispatcher باش نلقوا البارامتر اللي هو الشما والشما هذا ينجم يكون de type statique والا de type dynamique. Une fois عملنا الديسباتش نتاعنا ensuite je peux envoyer les ressources اللي هما الريكوست والريسبونس نتاعنا avec la méthode forward. l'exemple هذا ان شاء الله يفسر لكم اكثر الخدمه اللي كنا نحكوا فيها. دونك صنعت objet de type request dispatcher سميتها dispatcher. بعد قلت له الكونتكست بوان get request dispatcher قلت له راك باش تبعث الخدمه ولا باش نتحرك من الباج اللي انا موجود فيها الباج اخرى باش نمشي للباج سلاش كما قلت لكم زاده الشما راهو يلزمه يبدا بسلاش. دونك سلاش another page.jsp دونك باش نبعث له الشما ديناميك. وقلت له كيف تمشي للباج another page هز معاك الريكيت والريسبونس avec la méthode forward. هذا بالنسبة للانترفاس request dispatcher. فما انترفاس أخرى مهمة برشا اللي هي servlet config. بالنسبة للسيرفلت config حضرها الكونتينر ويب pour chaque servlet وفيها partie configuration de la servlet. Bien sûr, l'initialisation, la récupération des informations de configuration tire fait l'étape d'initialisation, de préférence fait la méthode init. Quoi d'autre? شنو آخر لازم نعرفه على السيرفلت؟ Il faut bien noter إنه السيرفلت صحيح هي كلاس جافا مي تنجم تحط فيها دو كود HTML. كيفاش تصير؟ نستخدم l'objet printWriter avec la méthode getWriter. عندي لهنايا exemple supposons باش نعمل l'affichage de message ceci est une page générée depuis une servlet. عندي servlet supposons هزت منها juste الميثود do get دخلت لهم bien sûr les paramètres request to response. ولهنايا باش نعمل كيف ما تعرفوا الكود HTML بالضبط مي باش نحطها فست الباليز فست الميثود println اللي هي sera appelée avec un objet instancié de classe printWriter. C'est tout. صحيح اللي هو possible d'intégrer du code HTML فست الكود نتاع السيرفليت نتاعنا مي بلو بريفيرونس ما نعملوهاش على خاطر في الميثود في الموديل MVC كيف ما حكينا قلنا انه en respectant الموديل MVC on doit éviter d'utiliser les servlets اللي هي خاصه بالكنترول باش نعمل بها افيشاج. ما نلزمش حاجه تبع الكنترول تعمل لنا حاجه تبع الفيو. Ensuite, توا باش نتعدوا للبارتي دي فيو اللي هي JSP. في بلاصه ما نعمل الخدمه هذه الكل في السيرفليت اذا كان حاجتي باش نعمل افيشاج نعملها في باج JSP. Donc c'est quoi JSP? Les JSP ce sont des techniques basées sur Java permet de développer et de créer des pages dynamiques. Il est composé des balises HTML et des instructions Java. L'appel des pages JSP هو نفسه l'appel des pages HTML اسم الفيشي .jsp. donc باش تستخدم ولا باش تعرف تخدم page JSP يلزمك les notions de base شوية HTML وشوية ou les notions de base Java. Structure générale d'une page JSP elle contient des balises HTML balises تعرفوهم تابعين HTML des variables prédéfinies اللي هما bien sûr الريكوست والريسبونس اللي باش يوصلوها من السيرفلت الاوت باش تعمل l'affichage السيشن دونك elle est associée aux requêtes c'est une session et l'application في حد ذاتها ولا في حد ذاته اللي هو السيرفلت context.
Et ensuite, voilà, en plus, on a des balises خاصين بها هي خاصين بالجي اس بي اللي هما de type commentaire, déclaration, d'expression, les scriptlets et de directives. Bon, بالنسبة للسكريبتات هنا نقصدوا بها des programmes Java embarqués dans une page HTML. Grosso modo, je نقصد لهنا les pages JSP, ce sont des باج HTML نجم نحط فيهم دي كود جافا عكس السيرفلات هي كلاس جافا نجم نحط فيها HTML مي ايفيتي الجي اس بي هي كود HTML باش تكون ديناميك لازم تحط فيها كود جافا هذه اكسبليكاسيون التابلو هذه فيها اكسبليكاسيون لي باليز دونك عندي لي باليز دو كومونتير هو بيدو الباليز دو كومونتير اللي تابعه ال HTML inférieur point d'exclamation de tiret ونكمل في الاخر دو تيري supérieur les balises de déclaration permet de déclarer les attributs les méthodes etc les variables نستخدم inférieur % point d'exclamation نحط les variables نتاعي déclaration نتاعهم وفي الاخر نعمل % supérieur والا نستخدم الباليز JSP de point declaration exemple هنايا عملنا inférieur % point d'exclamation double surface variable اسمها surface de type double point virgule et في الاخر عملنا % et supérieur. Les balises d'expression ce sont des balises qui permettent d'afficher des valeurs ونستخدم فيهم l'inférieur % égal وفي الاخر نسكر بالبورسون supérieur والا نستخدم الباليز JSP de point expression exemple supposons باش نعمل لافيشاج نتاع temps actuel نعمل ميساج كيف ما نحب current time مثلا دو بوين وعملت inférieur % égal واستعملت عملت appel للconstructeur de java.util.date. Les scriptlets قلنا هما ce sont des codes Java موجودين في وسط الكود HTML ولازم يكون délimité par inférieur % supérieur. بالنسبة للباليز دو ديريكتيف contient des informations globales اللي هم بالعادة يخصوا l'importation de bibliothèque وزادا يخصوا l'inclusion des fichiers. Les balises de directive ما نلقوش فيهم les points virgule. كيفاش تصير لابيل نتاعهم ولا كيفاش تصير الديكلاراسيون نتاعهم نعمل inférieur % l'arrobas caractère l'arrobas ونحط الديريكتيف نتاعي attribut égal valeur. دونك كان تلاحظوا لهنايا تو لي باليز اللي تابعين الجي اس بي فيهم inférieur % في نسكر % supérieur الفرق ما بيناتهم انك اذا كان حطيت الكاركتير arrobas راهي دو ديريكتيف اذا كان حطيت حتى شيء راهو كود جافا عادي اذا كان حطيت ايغاليتي راهو ديكسبرسيون باش تعمل افيشاج فالور اذا كان عملت بوين ديكسكلاماسيون راهو باش تعمل ديكلاراسيون دي فاريابل. نتعدوا توا للجي دي بي سي نورمالمون عملت فيديو كامل خاص بالليزابليكاسيون جافا وخدمت بالجي دي بي سي وفسرتها اون ديتاي لهنايا جوست باش نعمل كيما ريزومي نفسر فيه grosso modo. Donc c'est quoi JDBC? JDBC c'est le Java Database Connectivity اللي هو interface de programmation يسمح للابليكاسيون جافا مهما كان التيب نتاعها ويب ولا ما هيش ويب de communiquer ولا d'accéder à une base de données. Bien sûr باش تصير الكومونيكاسيون il utilise le JDBC Driver Manager اللي هو باش يكون المسؤول على الجيستيون des pilotes de JDBC de chaque base de données. كل base de données عندها pilote خاص بها كانت تفكروا قلنا زادا اللي MySQL اللي هو باش نخدموا عليه البيلوت نتاعو اسمه com.mysql.jdbc.driver الاسامي هذو ما كنتش مطالبينكم تحفظوهم نجموا تلقاهم facilement en ligne. Le principe d'utilisation du JDBC on doit suivre les étapes suivantes. أول حاجة charger le pilote de la base de données en utilisant la méthode forName. نستخدم classe.forName entre parenthèses نحط الاسم نتاع البيلوت. Ensuite établir la connexion à la base de données. نستخدم driver manager.getConnection entre parenthèses باش نحط l'URL اللي هو le chemin de la base de données, login ou mot de passe.
Ensuite, exécuter les requêtes SQL, نحضر le statement ونعمل connexion على الباز دوني وبعديك نعمل statement.execute update إذا كان الريكيت متاعي دو تيب modification, insertion ولا suppression. إذا كان الريكيت دو تيب selection دونك لهنا باش تصير récupération exploitation de résultat لازم نستخدم وقتها variable de type result set. Et au lieu d'utiliser la méthode execute update باش نستخدم الميثود execute query. كملت الخدمة الكل je peux fermer la connexion. Toutes les classes اللي حكينا عنهم توا اللي هما driver manager, statement, result set, etc. موجودين في package java.sql donc يلزم تصير importation de java.sql.étoile. Les méthodes اللي باش نستخدموهم pour manipuler le base de données ولا باش نجيبوا les données من base de données هما ال getInt, getFloat, getString, getDate, etc. mais أهم وحدة هي next اللي permet de se déplacer sur les prochains enregistrements. إذا كان ما فماش حتى enregistrement وصلنا لآخر التابل ترجع لي false. هذا بالنسبة للبارتي التيوريك. دونك نورمالمون عندكم لي نوسيون دو باز فهمتوا اش معناها اركيتكتور جي 2 او. قلنا اركيتكتور جي 2 متكونه من دو كونتونور. كونتونور ويب فيه لي سيرفليت و لي جي اس بي، كونتونور او جي بي فيه لي زي جي بي الانتربرايز جافا بينز. l'application تاعنا ولا l'application web dynamique اللي تابعه الجي 2 elle doit respecter الموديل MVC. الموديل باش يكون مسؤول عنه en général EGB. الفيو باش تكون مسؤولة عليها لي باج جي اس بي والسيرفليت هي باش تمثل لنا الكنترولر. فهمنا بالكداش معناها السيرفليت اون غروسو مودو لازم تصير كونفيغوراسيون د سيرفليت. نستخدموا لي زانوتاسيون عندها سيكل دو في. السيرفليت في حد ذاتها هي كلاس جافا نجم نحط فيها دو كود HTML وشفنا اش معناها جي اس بي اللي هي كود HTML نجم نحط فيهم du code Java pour qu'elle soit dynamique. باش نعمل communication avec une base de données باش نستخدموا l'API JDBC. بالنسبة للفيديو الجاي إن شاء الله باش نبدأ نخدموا في l'application étape par étape. Donc, bon courage et à la prochaine.